بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيدنا محمد أشرف المخلوقين. في هذا الفيديو إن شاء الله غنشوفوا لا ديود إيديال، لا ديود دو غو ليبر. يعني هاد لا ديود هادي غو ليبر، يعني حرة، نيسيسير بور بروتيجي، يعني تحمي كونتر إن سور تونسيون، تحمي هاد التيار لور دو لوفيرتور دون شارج، يعني عند فتح واحد الحمل اندكتيف، يعني له اتجاه، يعني cela est le cas lorsqu'on pilote des رولي، يعني في مثل هنا، يعني عند قيادة الرولي. هذا الرولي هنا الرولي هنا الريزيستانس، يعني المقاومة. lorsqu'on pilote des رولي. La diode de rouille libre permet de constituer de la continuité de courant، يعني تسمح بمرور التيار دون لا بوبين دو رولي، يعني تسمح بمرور التيار في الملف البوبينة ديال الرولي. éviter toute surtension au borne de transistor qui pilote cette bobine، يعني تتجنب يعني أي تلامس كهربائي في سميتها للترانزستور الذي يكون مع الملف البوبينة. لا ديود دو غوي ليبر سو كونيكت، يعني كتكونيكتي، يعني تكون مع اون باغاليل، يعني هكذا. هاهي شفتها ديال لا ديود اون باغاليل بتوازي. d'une charge inductive pour la continuité de courant électrique dans l'inductance، يعني كما تلاحظون هنا سوف نشرح اسمه. lorsqu'on pilote une inductance par transistor qui marche en tout rien comme un interrupteur، يعني بحال هذا الانتربتور هنا كا فيرمي. لاحظوا عند هنا السهم هنا فيرمي، يعني الانتربتور يسالوت، وهنا اوفر محلول، يعني لاحظوا هنا يعني مرور الديود هكذا فقط في هذا السيركو بحال هكا. اونتو غير كوم ان انتربتور دي كورون باس دودون، يعني يذهب التيار داخلا الى اوفرتور دي ترانزستور، يعني عند فتح الترانزستور هكذا. ترانزستور دي تونسيل فوكو لو كورون بويس كونتيني ا سيركلي، يعني خص التيار يمر هكذا سيركلي، يعني يمر هكذا. il faut que le courant puisse continuer à circuler. il faut assurer la continuité de courant، يعني يجب أن نتأكد من تأكد مرور التيار باستمرار. diode de rouille libre، الديود هذه en parallèle avec l'inductance en examinant les deux phases du schéma ci-dessous، يعني سوف نشرح هذا الشيما هذه. اش قال لك هنايا؟ à gauche l'interrupteur K est fermé، يعني هذا الانتربتور K هنا fermé مسدود. le courant stabilise dans l'inductance et il est limité par la résistance en régime établi، par exemple une bobine de relais 12 volts standard. يعني هنا الرولي هو هذا، والريزيستانس ستاندار. الرولي 12 فولت 12 فولت. لا ريزيستانس سوتي اوتور ريزيستانس هنا 350 اوم 350 اوم، سو كي ليميت لو كورون، يعني ليميت، يعني ينقص التيار الى 35 ملي امبير، يعني 35 ملي امبير انفيرون، يعني 12 12 فولت 12 فولت 3500 350 اوم، يعني 350 اوم. يعني هذا الرولي 12 فولت، والريزيستانس اللي هي هذه 350 اوم.
يعني لاحظوا هنا، ولكن هنا عند فتح يمر التيار هكذا. لا ديود دو غوي ليبر اي بلوكي، يعني بلوكي يعني مسدودة. il voit à l'inverse la tension de l'alimentation de ces bornes. يعني هذيك التيار ديال التغذية ديال سي بورن ديال البورنيات ديالها، مي اوكان كورون نو لو ترافيرس، يعني حتى كورون ما كيدوز منه. علاش؟ هنايا هانت الا فتحتي هنا ديال هاد السر يكون مع الريزيستون مع الترانزستور، لاحظوا سيمر هكذا، ولكن عند الغلق سيمر في الرولي ثم الريزيستونس ثم التيار كامل. à droite l'interrupteur vient juste de s'ouvrir، يعني إلى هذا تحل le courant qui circule dans l'inductance se trouve un chemin dans la diode، يعني لقى الشومان ديالو، يعني بقى كيدور بحال هكا ولا ديود qui devient passante، يعني ممررة. au bord de l'inductance la tension change brutalement، ستتغير التنسيون pour assurer la continuité de courant، لتأكيد مرور التيار باستمرار. ce changement de tension est spontané si on néglige la tension au bord de la diode, la constance de temps veut L/R, comme en stabilisant le courant lorsqu'on ferme K. يعني من هاد الشيء كامل، يعني ها انت الا فتحتي مثلا هاد الانتيريبتور بحال هكا غيدوز الكورون بحال هكا في الراديود في الرولي وفي سميتو في نفس الوقت غيتليميتا الكورون. ولكن الا كنت سديتي من هنا غيدوز التيار بحال هكا، راح غيدوز كلشي. يعني بهذا الدور ديال هاد ديود غوي ليبر، الدور ديالها pour la bobine de relais limite le courant، limite ce qui limite le courant، يعني هي تنقص من الكورون.